تبریکلر تورک میللتی، تبریکلر شامپیون تراکتور. بو گون گونئی آذربایجان تورک میللتی توم شهرلرده شادلیق ایچینده‌دیر. ندن کی، بو گون بیر دوشونجه قازانمیشدیر. بو گون بیر میللی یول قازانمیشدیر. بو گون بیر تورک میللتینین بیر وارلیغی قازانمیشدیر. بو گون سیز، دیرلی باجی قارداشلاریم، بیرلیکده، برابرلیکده گؤستردینیز کی، ایللر بویو دوستلاریمیزی توتسالار، زیندانی ائله‌سه‌لر، ایشلریندن، مدرسه‌لریندن، دانشگاهلاریندان قووسالار دا، بو یولدا بیز داوام ائتدیک. بیزیم بو یولدا او شهردن بو شهره بیر چوخ دوستوموز یوللاردا تصادف ائله‌دیلر. حیاتلارینی قایب ائتدیلر. آمما بیزیم جاوانلاریمیز، میللتیمیز بو یولدان چکیلمه‌دی. بو یولدا داوام ائتدی. استادیونلاردا، شهر میدانلاریندا «هارای هارای من تورکم»، «آذربایجان وار اولسون، ایسته‌مه‌ین کور اولسون»، «نه موتلو تورکوم دئینه»، «آنکارا، باکو، تبریز، بیرلیکده گوجلویوز بیز»، «آذربایجان قیزلاری، گؤیلرین اولدوزلاری» و بیر چوخ میللی شعارلار وئردینیز. حرکتیمیزی، میللتیمیزی، وارلیغیمیزی دیری توتدونوز. بو قهرمانلیق سیزه یاراشیر و بوندان داها بؤیوک آزادلیقلار و اؤزگورلوکلر و شادلیقلار سیزه یاراشیر و سیز بونو اثبات ائده‌جکسینیز. بیز بیرلیکده، برابرلیکده گوجلو اولدوغوموزو گؤستردیک. بیز بؤیوک آزادلیغیمیزی، بؤیوک اؤزگورلویوموزو قوتلایاجاغیق. نه موتلو تورکوم دئینه.